Welcome back ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ته Sindh high court Sindh action committee جي مرڪزي اڳواڻ جي حفاظتي ضمانت منظور ڪري ورتي آهي سيد جلال محمود شاهه، زين شاهه، ايڊووڪيٽ سجاد چانڊيو، اسلم خيرپوري ۽ جان محمد جوڻيجو جي حفاظتي ضمانت منظور ڪئي وئي آهي. بلڪل ناظرين هي اهم خبر اوهان تائين پهچايون پيا عدالت 25 25 هزار روپين جي مچلڪن عيوض اڳواڻن جي ضمانت منظور ڪئي آهي. اپڊيٽ ڪيون پيا حيدرآباد مان Sindh high court Sindh action committee جي مرڪزي اڳواڻن جي حفاظتي ضمانت منظور ڪري ورتي آهي اوهان کي ٻڌائيندا هلون سيد جلال محمود شاهه، زين شاهه، ايڊووڪيٽ سجاد چانڊيو، اسلم خيرپوري ۽ جان محمد جوڻيجو جي حفاظتي ضمانت منظور ڪئي وئي آهي. تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان نصير چنا کان نصير ڇا تفصيل آهن. جي بلڪل Sindh high court circuit bench Hyderabad S U P سربراهه سيد جلال محمود شاهه، سيد زين شاهه ۽ عوامي تحريڪ جي مرڪزي نائب صدر ايڊووڪيٽ سليم چانڊيو، جسقم آريسر جي اسلم خيرپوري ۽ سنڌ عوامي پارٽي جي جان محمد جوڻيجو جي ڏهن ڏينهن جي لاء 25 25 هزار رپين جي مچلڪن عيوض حفاظتي ضمانت منظور ڪري ورتي آهي. انهن سنڌ ايڪشن ڪميٽي جي اڳواڻن وقتي سينيئر وڪيل ماما يوسف لغاري، رياضت علي ساهڙ، محمد يوسف لغاري، مير احمد مڱريو ۽ ٻين معرفت سنڌ هاء ڪورٽ ۾ ضمانت لاء درخواست داخل ڪرائي هئي، جڏهن ته گڏاپ ٿاڻي تي داخل دهشتگردي جي ٽن ڪيسن سميت ٻين ٻيا جيڪي ڪيس هئا انهن ۾ به هنن عدالت کي اپيل ڪئي هئي ته ان ۾ ضمانت منظور ڪئي وڃي، جنهن بعد عدالت اڳواڻن جي ضمانت منظور ڪري ورتي آهي. مهرباني اوهان جي آگاهه ڪرڻ لاء.